ران ءِ ہبر گوستہ۔ جی واجہ۔ کاشک پہ صدا اتکانی ران ءِ ہبر گوستہ۔ ہو۔ سہبا داں بگر بیگاہ شش زر ءِ کمائی نیست۔ جی۔ نارشت پہ وتی جاہانی نان ءِ ہبر گوستہ۔ جی۔ زال ہشک نہ حیران کہ واد و مسالہ نی۔ جی۔ پیماز نگواہی نی دان ءِ ہبر گوستہ۔ جی۔ نیست باکسی ٹالے ہمساہگ ءِ لوگا۔ ہو۔ چک وتی ہمشامانی وان ءِ ہبر گوستہ۔ جی۔ حالات نی ہمے ڈولاں کہ چارراہ ءَ بجن بوڑے۔ ہو۔ سوداگر نزان وام مہمان ءِ ہبر گوستہ۔ جی۔ بل کہ سیاں پیشی آبا و اجدادی۔ جی۔ ہماری بکن مولانی شان ءِ ہبر گوستہ۔ ہو۔ جی واجہ۔ او جی واجہ، انچیں گرانیں وقتے اتک کہ ہر چیز گرانیں، زر قیمت کپتا، او ملکاں بے روزگاری ایں، و الما کہ بے دکاندار و وام نہ دیاں بے۔ او جی واجہ۔